هاڻي ٿي ويو. توهان مون ڏي هيئن ڪيو ته مان ڳالهايان ٿو توهان مون ڏي ورتو هيئن هن کي مون ڏي ڪيو نه مان. محترم دوستو السلام عليڪم ورحمة الله وبرڪاته مان آهيان مهر مجاهد ۽ مون سان گڏ آهي حافظ نسيم احمد چنا صاحب ۽ پيارو ڀاء وزير احمد خاصخيلي صاحب مگسي وزير احمد مگسي صاحب اسان سان گڏ آهن. هي لاڙڪاڻي جا دوست رات پروگرام هيو سائين سيد رفيق احمد شاهه امروٽي صاحب جن وٽ اتي هياسي پروگرام ۾ هاڻي وري اسان آيا آهيون هتي کيرٿر ڪينال مسجد جنهن کي جوڻيجا مسجد به چوندا آهن پر بهتر ائين ٿيندو جيڪڏهن اسان هن کي پاڻي واري مسجد چئون. هي اڪابرين علماء ڪرام حضرت سائين سيد تاج محمود شاهه امروٽي رحمة الله عليه جن جو هي يادگار آهي مسجد جيڪا يادگار آهي ۽ اسان ان کيرٿر ڪينال واري مسجد ۾ بيٺا آهيون ۽ الحمدلله توهان هن جا منظر توهان اڳ ۾ به ڏٺا هوندا پي ٽي وي تي بهرحال هي لائيو هلي پئي ڪال توهان ڏسو پيا اسان کي الحمدلله توهان به انجواء ڪيو اسان چيو ته اسان ته ڏسون ٿا بهرحال جيڪي دوست ويٺا آهن اسان جا ڀائو نسيم جي فيس بڪ تي جيڪي به دوست ڏسي رهيا آهن انهن جي لاء هي خصوصي هي وڊيو جيڪو آهي سو کيرٿر مسجد جي سو انشاء الله تعالي اسان سڀني دوستن کي هي شيون ڏيکاريون ٿا ته جيئن اسان هنن پنهنجي جيڪا اسان جي سنڌ جي جيئن ثقافت آهي جا پراڻيون شيون جيڪيون آهن اهي اسان جو وڏو جيڪو آهي سو سرمايو آهن اسان جون هي شيون ۽ حقيقت ۾ هي آهي ته تحريڪ پاڪستان جي جيڪا آهي پاڪستان جي تحريڪ آهي ان ۾ هن مسجد جو وڏو ڪردار آهي ۽ هي ئي اها مسجد آهي تحريڪ پاڪستان جو جيڪو بنياد هو هنن ئي مسجدن جي ذريعي انگريزن سان مقابلو ڪيو ويو ۽ الحمدلله ۽ الله سائين انهن کي حضرت سائين وڏن کي ڪامياب ڪيو ۽ هن جيڪو آهي سو مسجد جو مجبور ٿي ڪري انگريزن ۽ پنهنجي مسجد کي هتي قائم رکيو ۽ هتان جيڪو آهي سو کيرٿر جيڪو واهه آهي هن جي هيٺان ڪڍي ويا ۽ مسجد هتي باقي رهي. اها اسان جي وڏن جي نشاني آهي ۽ اسان کي ئي گهرجي جيڪي دوست اسان جا هتي اچن ٿا ڏاڍو ڏک ٿو ٿئي جيڪي هتي اچن ٿا سياح دوست اچن ٿا ڏسڻ جي لاء ته وري اهي ڇا ٿا ڪن جي مسجد ۾ هڪ ته چپل اندر تائين پائي ٿا اچن اهو مناسب ناهي ٻاهر هجي ۽ ٻئي نمبر تي ته مسجد ۾ جڳهه جڳهه تي جيڪو آهي سو چارئي پاسا جيڪي دريون آهن انهن تي لکل آهي ته اهو معنيٰ اخلاقي طور تي به صحيح ناهي ته اسان مسجد جي اندر هي الله پاڪ جو گهر آهي ان ۾ پنهنجا نالا لکون، ڪو ڪهڙو نالا ٿو لکي، ڪو ڪهڙا نالا ٿو لکي، اهو اسان جي لاء مناسب ناهي ته اسان جيڪو آهي سو ان مسجد ۾ اهي نالا لکون، بلڪه هي ته اسان جون پنهنجون شيون آهن، اسان انهن جي جيتري حفاظت ڪنداسين اوتري جيڪو آهي سو ڀلي ڳالهه ٿيندي ته هي اسان جي جيڪو آهي سو هي يادگار آهي. مسجد ۾ هي توهان ڏسو ٿا سامهون هي توهان ڏسو ڪيئن جيڪو آهي سو دوستن نالا لکيا آهن هي انتهائي غلط ڳالهه آهي هي شيون ڇاجي ڪري جي هي اسان جي سونهن هي سونهن ان سان اجڙي ٿي ۽ ماڻهو جيڪي ڏسندا اهي چوندا يار هي ڪهڙي قسم جا ماڻهو آهن هي ڪهڙي سنڌي قوم آهي جيڪو پنهنجي ڇا چوندا آهن ته هن جي ثقافت جي حفاظت نٿا ڪن نالا ٿا لکن درين درين تي ۽ جيڪي جو هماري اردو دوست ڀائي نسيم ڪي فيس بڪ پر هي ان سي بي مين درخواست ڪرون گا ڪي يه هماري سنڌ ڪي اندر شڪارپور تعلقه گڙهي ياسين مين يه مسجد هي کير ٿر ڪينال مين مسجد هي درگاه عاليه امروٽ شريف ڪي قريب آپ بي آئين پنجاب سي جو بي دوست هين جو بي جهان جهان جو ديک رهي هين وو بي يهان پر آئين هم ان ڪو ويل ڪم ڪهين گي درگاه عاليه امروٽ شريف پر آئين اور يهان آپ آ ڪر يه نظاره ديکين انشاء الله تعالي آپ ڪي آنکين ٺنڊي هو جائين گي همارا پاڪستان جو هي الحمدلله بهت حسين هي اور الحمدلله يه چيزين آپ ڪو ملين گي هماري حضرت مولانا سيد تاج محمود شاهه امروٽي رحمة الله عليه يه ان ڪي يادگار هي يه اس مسجد ڪا نام کيرٿر ڪينال بي اس ڪو ڪهتي هين اس ڪي علاوه اس مسجد ڪو جونيجا بي ڪهتي هين ليڪن اس ڪا اصل نام اس ڪو اگر ڪهين پاني والي مسجد تو وو اور زياده جچتا هي اور آپ اس ڪي ديکين ماشاء الله چارون طرف کيتين هين اور گائون هين ڪس طرح ڪا حسين نظاره هي يه تو يه چيزين همين ڪبي ڪبي ملتي هين ديکهني ڪي ليي تو همين چاهيي ڪي هم ايسي مقامات ايسي جگهون پر جاڪر هم اپني چيزين ديکين اپني اڪابرين ڪي محنت ديکين هماري بڙون ني بزرگون ني اتني محنت ڪي اور انهون ني اسلام ڪا جو هي نا جهنڊا بلند ڪيا. الله پاڪ سي دعا هي ڪه الله پاڪ همين عمل ڪي توفيق عطا فرمائي. تو مين ڀائي نسيم صاحب يهان هماري ساٿ هين، شاعر اسلام لاڙڪانا ڪي معروف شاعر حافظ نسيم احمد صاحب مين ان سي درخواست ڪرون گا ڪه وو اپني ٿوڙا سا آگاهه ڪرين دوستون ڪو يهان آئين ان ڪو مسجد ڪس طرح لگي انهون ني ڪيسي ديکا تاڪه ٿوڙا سا دوستون ڪو پتا چل جائي. بسم الله الرحمن الرحيم بھائي الحمدلله تمام سامعين حاضرين سي جو هي نا ميري درخواست هي ڪه آپ هماري وڊيو ڪو ديکين اس ڪو جو هي نا لائيڪ ڪرين اور دوستون ڪي ساٿ بي شيئر ڪرين تاڪه اس مسجد ڪي باري مين جن دوستون ڪو پتا نهين ان ڪو بي پتا چلي اور وو بي آئين يهان پر زيارت اس مسجد ڪي ڪر لين ڪه ديکين هماري اڪابرين ني ڪس طرح جو هي نا دين ڪي خاطر محنت ڪي اور ڪس طرح جو هي نا سامراجو ڪي ساٿ ٽڪر لي اور اپني اس باقيات ڪو باقي رکها. تو ميري ڀائيو دوستو آپ سي بي گذارش هي ڪه آپ بي جو هي نا هماري اس ڪاوشون مين هماري حوصله افزائي ڪري آپ دوستون ڪا شڪريه. اور الحمدلله بهت خوشي ڪي بات هي بهت خوشي ڪي بات هي هم يهان آئي هين مين بي سڪرنڊ سي آيا هوا هون ڀائي نسيم صاحب لاڙڪانا سي آئي هين اور يه هماري دوست هين وزير احمد مگسي صاحب يه بي نسيم ڀائي ڪي ساٿ لاڙڪانا سي آئي هين. واپس لاڙڪانا جائين گي يه دوست اگر يه جو وڊيو ديک رهي هو اس ڪو بي ديکو اگر آپ ڪو مزيد اور اگر وڊيو آپ ڪو ديکني هي تو آپ يوٽيوب چينل پر ڪرين گي لکين گي وهان پر سرچ ڪرين گي پاني والي مسجد تو رومن انگلش مين لکين گي پاني والي مسجد تو وو آ جائي گي اس طرح اس مين جو هي نا تمام مڪمل اس مين تعارف هي حضرت سائين تاج محمود امروٽي رحمة الله عليه ان ڪا تعارف هي اس مين اور اس ڪي علاوه وو جو وڊيو هي پي ٽي وي والون ڪي اور تمام زبردست وڊيو هي وو پراني هي بهت يه اب جو هم ابي لائيو چل رهي هي يه ابي اس ڪي تازه تازه تصويرين هي آپ ديکين گي تو انشاء الله تعالي آپ ڪي آنکين ٺنڊي هو جائين گي اور اس مين مڪمل معلومات هي سائين تاج محمود امروٽي ڪي حوالي سي اس مسجد ڪي حوالي سي انهون ني جو ڪڇ بي ڪيا هي مسجد ڪي ليي اس مين تقريبن ساري چيزين اس مين پي ٽي وي والا جو هي پروگرام جو پاني والي مسجد ڪي يوٽيوب پر بي وو وڊيو بڙي موجود هي. آپ اس مين ديک سڪتي هين الله آپ ڪا اور همارا حامي ناصر. هماري جو دوست هي هماري ساٿ وزير ڀائي ان سي درخواست هي ڪي وو يهان آئي هين تو همين دو چار چيزون سي واقف ڪري انهون ني ڪيا ديکا پهلي دفعه درگاه ابروٽ شريف پر آئي هين اور مسجد ديکي هي تو ان ڪي ڪيا تاثرات هين اور جب هم يهان پهچي تو وزير ڀائي ني ڪها ڪي ڀائي ايسي ڪرتي هين وضو بنا لين اور اس ڪي بعد ڪيا ڪهتي هين ڪي دو دو رڪعت نفل پڙھ لين ڪي اڪابرين ڪي نشاني هي ڪم از ڪم يه تو دو رڪعت زندگي ڪي ليي ڪافي هو جائين تو مين وزير ڀائي سي درخواست ڪرون گا ڪي وو اپني ٿوڙي سي تاثرات رڪارڊ ڪرائين بتائين ڪي ڪيا آپ ڪي تاثرات هين وزير مگسي صاحب. ڀائي جان مين وزير علي لاڙڪانا سي هون ميڊيڪل اسٽوڊنٽ هون مين حافظ نسيم الله ڪي پڙوسي هون حافظ صاحب ني دعوت ڪيا امروٽ شريف چلين گي ميري ڪو دعوت هي ڦر هماري بزرگون ني بهت محنت ڪر ڪي اور الله ڪي. ٿي الله ڪي بندي ٿي انهون ني جدوجهد ڪر ڪي اسلام ڪا سر بلند ڪيا اور همين بهت بهت خوشي هئي هي يهان لائف ۾ فرسٽ ٽائم آيو هون مطلب لاڙڪانا ۾ اتنا ريس ۾ چل رهي ٿي مطلب مينٽلي رليڪس نهي ٿي ڪل جيسي مين ايوننگ ٽائم ۾ يهان آيا تو ميري ڪو ايسي مطلب ماشاء الله سڪون آ رها ٿا نيند مطلب چين رليڪس سمجھا بھائی بس الله تعالي سب ڪو نيڪ ڪام ڪرني ڪي توفيق the اور ھمي بي نيڪ ڪام ڪرني ڪي توفيق the الله حافظ. ها وزير علي ڀائي ڪا مقصد يه هي ڪي مين جب لاڙڪانا سي آيا تو ميري طبيعت مين ٿوڙي بي چيني بي قراري ٿي ليڪن. درگاهه پر آيا اور وهان بزرگون سي ملاقات ڪي اور ان سي جب ڪيا ڪهتي هين ڪي بات چيت هوئي نمازين وغيره يهان پڙهي تو دل ڪي اوپر جو هي نا سڪون هو گيا اور دل پي جو هي نا ايسا سڪون هوا راحت ڪي مجهي جو هي نا آرام آني لگا نيند آني لگي سڪون آني لگا تو الحمدلله ڪيا هي ڪي يهان پر روحاني ماحول هي اور بڙي بات تو. ڪي آپ ڪو مين حيران ڪن بتائون ڪي ڪل وزير ڀائي وهان مسجد ۾ درگاهه عاليه درگاهه عاليه ڪي مدرسي ۾ مسجد ۾ وهان درگاهه پر ٿي تو حضرت ڪي جو گهر ڪي دروازي ڪي اوپر باهر تو وهان بيل وغيره نهين لگي هوتي اگر ڪسي ڪو بلاتي هين اندر سي يا ڪسي سائين ڪو اندر سي بلوانا هي يا ڪوئي ڪام هي تو اس ڪو بلاني ڪي ليي بيل نهين بجائي جاتي ڪنڊي نهين کڙڪائي جاتي بلڪه وهان پر ضرب لگائي جاتي هي لا اله الا الله ڪهه ڪر. तो वज़ीर भाई बहुत खुश हुए कि यार कितनी अच्छी बात है कि यहाँ पर कैसी तरबियत है अल्हम्दुलिल्लाह, कि अगर किसी को बुलाया जाता है घर से तो उसके लिए भी कहते हैं ला इलाहा इल्लल्लाह। तो ये हमारे अकाबरीन का सबक है, हमारे अकाबरीन हमें छोड़ कर गए हैं। तो अल्लाह पाक से दुआ है कि अल्लाह पाक हमें अपने क्या कहते हैं कि साए रहमत से नवाजे, अपने क्या कहते हैं कि अपनी दीन की खिदमत करने की तौफीक दे। माशाअल्लाह।